واجہ پدا نماز بارے یک سوال، سوال اش انت کہ ما نماز دوران گندن کہ جستیں تحیات کہ نشتہ جستیں شہادت لنکا سک سرینیتی۔ آ ٹائم جو استیں اشہد ان محمد رسول اللہ گوشیتی۔ تو یکے یک ٹائم سرینی صرف برزا داریتی، لتے باز چکر سرینیتی۔ تو اشی توکا، اشی بارے حدیث اور قرآن چی گوشی واجہ؟ یقیناً اے لنکک ءِ سرینگ تحیات ءَ سنت انت کہ مردم اشی ءَ بسرونی تحیات ءَ۔ جی۔ اور اے سرینگ چہ چاریں ائمہ ثابت انت، امام ابو حنیفہ رحمہ اللہ بھی، امام مالک، امام شافعی، احمد بن حنبل چہ درستاں اے ہستن و ثابتن، دروشی ءَ مناں۔ جی۔ بلے اختلاف ہمدا انت کہ چون سرینگ بہ بی۔ جی۔ لہتے گوشی یک برے، لہتے گوشی ہر جاگہ کہ دعا جاگہ ہیں ہمودا سرینگ بہ بی۔ جی۔ مختلفیں روایات ہستاں۔ صحیح حدیث ہستیں کہ امام احمد ءَ روایت کتا، امام نسائی ءَ روایت کتا اور امام البانی رحمہ اللہ حدیث صحیح کتا۔ وائل بن حجر گوشی، قال: قلت لأنظرن إلى صلاة رسول الله صلى الله عليه وسلم۔ ءَ فرمانی من لوٹے کہ من رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نماز ءَ بچاراں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم چون نماز وانی۔ اے سکیں دراجیں حدیثے چہ تکبیر تحریمہ ءَ شروع ایں، ہر رکعت ءَ تاکہ تاں سلام ءَ برو۔ جی۔ ءَ فرمائنتی من دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقتی کہ تحیات ءَ نشت، ثم رفع إصبعه فرأيته يحركها، کہ من رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آ وقتی کہ تشہد ءَ تحیات ءَ نشت تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی لنکک سرینت۔ یعنی سرینگ درست ائمہ گوشن، یکے گوشی یک برے، یکے گوشی مثلاً دعائے الفاظان جاگہ، اے ہما لہتے اختلاف ہر کسی فہم مطابق۔ ہمے وڑا نافع فرمائنی کہ ما عبداللہ بن عمر رضی اللہ عنہ ءَ دی کہ آئی نماز کو، تحیات ءَ نشت، وتی لنککی سرینت اور پدا چمی ہمے لنکک ءَ سک داتاں، تحیات ءَ ہمے لنکک ءَ چارے۔ اور پدا فرمائنتی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشتا، لهي أشد على الشيطان من الحديد۔ اے امام ترمذی ءَ روایت کتا، امام البانی حدیث حسن کتا۔ عبداللہ بن عمر بیان فرمانی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، اے لنکک ءِ سرینگ شیطان ءَ چو آسن ءَ چہ ترندتر توری، اگاں یکے مردمے آسن ءَ بجا مردمے چون توری، شیطان انگت ءَ گیشتر تورینی۔ چہ حدیثاں چہ ہمے ثابت بی کہ لنکک سرینگ سنت، مردم تحیات ءَ بسرونیت اور خاصتاً دعایانی الفاظ جاگہ ہمودا کہ دعایاں ہم لنکک ءَ بسرینیت۔ اور لہتے علماء گوشی کہ لنکک ءَ چون بسرینی، اشی بارہ ہم اختلاف ہا۔ جی۔ لہتے ما گندے نماز ءِ تھا اے لنکک ءَ مثلاً مکمل اے وڑا سرینی۔ لہتے علماء گوشی اے جہل و برزے، اشی ءَ عربی ءَ گوشن الرفع والخفض۔ اے تحریک معنی نہ داں سرینگ ءِ، اے بلکیں جہل و برز کنگ ءِ معنی ءَ داں۔ لہتے علماء گوشی مردم نماز ءَ نندی، اے دوئیں لنککاں اے وڑا بداری، چنکی لنکک ءَ وائی کشگ ءَ بند بکن، درمیانی لنکک ءَ پدا اے ماتی لنکک ءَ بیاری، درمیانی لنکک سرا اے وڑا بداری، پدا اے لنکک ءَ اے وڑا نماز ءَ بسرین، یعنی مکمل چو برز و جہلی مکن، بلکیں درمیان ءَ پوریں تحیات ءَ اے وڑا بسرینیت۔ جی۔ لہتے علماء گوشی، خاصتاً ہما دعانی الفاظ جاگہ ءَ، بہرحال اے لنکک ءِ سرینگ تحیات ءَ سنت انت۔ جی۔